توجہ کر یار، میں ایک مسئلہ اتنے سمجھا کے دو تین سیکنڈ پھر اگے نکلنا چاہنا. وہاں وہاں سحر ہوئی جہاں جہاں، اور بولو یار اجے میرا سونا عالم چوکوں بھی لنگ جاندا، آئے اجے میرا محبوب ذرا مرید کیا جو بھی لنگ جاندا، جے میرا نبی لاہوروں بھی لنگ جاندا، جے میرا نبی کراچیوں بھی لنگ جاندا. توجہ توجہ، وہاں وہاں سحر ہوئی جہاں جہاں ہم گزر گیا. مکے شریف جائیے، اللہ تھانوں سب نو لے جائے، مکے لے جائے کہ اپنے کول لے جائے، بولو اللہ تھانوں مکے لے جائے. جڑا ہولی آمین آکھے وہ پیدل جائے، یہ بھی آمین، یہ بھی آمین. لگتا ہے آمین تھوڑی بابا زبان سے چڑھی ہے. آمین کہنا یہ نہیں ویکھنا کتنے کہنی ہے. وہاں وہاں سحر ہوئی بولو جہاں جہاں، اللہ تعالیٰ سب نو مکے لے جائے، اللہ مدینے لے جائے. توجہ تعالیٰ دل وال توجہ کرنا، مکے شریف جائیے تو لوگ پتا کہتے ہیں اے جی اے او جگہ جتھے حضور پیدا ہوئے. سبحان اللہ سبحان اللہ. اچھا جی اچھا، اے او غارِ حرا جتھے حضور خود بخود بے نفسے ہی قدم بہ قدم چڑھے، تے اے او غارے جتے حضور آپ نہیں چڑھے. توجہ طالب علم دا جملہ، چڑھے حضور نے پیر ابو بکر نے لائے نے. یار کیسا منظر کا نقشہ ہوئے گا ہے کہ چہرہ نبوت دا ہوئے تے پیر صدیق دے ہو، قدم صدیق دے. اچھا اچھا جناب، مدینے شریف جاؤ، اللہ تعالیٰ سب نو لے جائے، اس ناچیز نو بھی بار بار لے جائے. توجہ طالب علم. اچھا جی، اے او جگہ جتھے حضور علیہ الصلوۃ والسلام نے دعاواں منگیاں. اچھا، اے او جگہ جتھے حضور علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھی. اے میدان احد جتھے حضور علیہ الصلوۃ والسلام نے جنگ کیتی کفار دے نال، سارے منظر نظر آندے نے. کدی کسی گل آکیے کہ اے او لاہور ہے جتھے حضور صلی اللہ علیہ وسلم نے بہ کے پانی پیتا ہے؟ ہولی بول دے ہو، بولو نا، کدی نہیں کسی آ گیا. تے کدی کسی نے یہ گل آکی ہوے کہ اے او کراچی ہے جتھے میرے محبوب کرات رہنے نہیں رہے، جتھے رہنے اوتھے کبا بن گئی ہے. اوئے جتھے میرے نبی رہنے کدھرے مسجد ایجابا بن گئی ہے، کدھرے مسجد قبلہ تین بن گئی ہے. نہیں نہیں، میرے محبوب کھڑے نے. کیا بات ہے، حضور علیہ الصلوۃ والسلام نماز پڑھا رہے ہیں، پیچھے جن آ گئے، جن آ گئے. اتنے تو صرف آدھے نہیں، پی بھی جانے آدھے نہیں، جن کو لگ جا بندہ ڈگ پہ پڑھ لو جی. اور مجھے لگتا جنہ نو اور کام بھی کوئی نہیں، جہے جن نے نا انہوں اللہ اللہ کے اللہ پاک نے دیکھ اللہ کی ہے نا، ماں خلقت الجنہ والانس الا لیعبدون. جنہ تو انسانوں جی سانو اصا بھی عبادت چھڑ دی تو اور کام ہی شروع کر لینے نا، جنہ نے صرف سانو پہنا شروع کر دی. جہے بندے نے تیریا اکھان لال نے تینوں جن نے، تیرے کان کھلوتے نے تینوں بھی جن نے. اچھا تو پیرا بھار پہ تو تلیاں سڑ دیا نے تینوں بھی پی گئے نے. کیوں جی حضرت، معاف رکھنا بھائی کو جن کڈن والا ہوگا تو مینو نہ پا دے. میں جمعہ پڑھا کے گھر پہنچا تو پانچ سات جن چمبڑ جان، ایک وچ آکھے جی میں ہندو ہوں، دوجا آکھے میں سکھ ہوں. اج بٹو صاحب نے ساری توہین کیتی ہے، اے میرے محبوب کھڑے نے حضور دے دو تین پیچھے یار نے، فجر دا ویڑا ہے تے جنات چڑھتے پھرتے ہیں تے پتہ پہ کرتے ہیں کی گل ہوئی ہے. اگے تے آرام نال ہی اتنے ٹر جاندے سن، ہن بڑیاں جتیاں پیندیاں نے، ہن لتڑ ٹکدے نے، اگ دے انگیارے وجدے نے. ہیں تے انہاں جنہ نے میرے محبوب نو ویکھیا کہ حضور نماز پہ پڑھاندے نے تے واپس اپنے وڈے گرو کول آئے تے آ کے آکھن لگے، انہیں پوچھا کی گل ہے؟ ہیں آخر لگے اسی تینوں دسنے ہاں کی گل ہے. جن توجہ کر، توجہ، جن
ਆਪਣੇ ਵੱਡੇ ਨੂੰ ਆ ਕੇ ਦੱਸ ਰਹੇ ਨੇ ਤੇ ਰੱਬ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਦੱਸ ਰਹੇ। ਇਲਾਹੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੁਲ ਊਹੀਆ ਇਲਈਆ ਅੰਨਹੁ ਇਸਤਮਅ ਨਫਰੁ ਮਿਨਲ ਜਿੰਨਿ ਫਕਾਲੂ ਇਨਾ ਸਮੀਨਾ ਕੁਰਆਨਲ ਅਜਬਾ ਯਹਦੀ ਰੁਸ਼ਦ ਫਾਮਲਾ ਬੀ। ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਮੌਜ਼ ਦੱਸਾਂ ਮੈਂ ਤੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵਾਲਨ ਲੁਸ਼ਰੀਕ ਬੀ ਰੱਬੀਨਾ ਆਹਦਾ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੁਣਿਆ ਸਾ ਤੈਨੂੰ ਵਹੀ ਦੇ ਜ਼ਰੀਏ ਦੱਸਿਆ ਕਿ ਜਿੰਨ ਤੇਰਾ ਕੁਰਾਨ ਸੁਣ ਕੇ ਗਏ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਆਪਣੇ ਵੱਡਿਆਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਦੱਸਿਆ, ਅਸੀਂ ਇੱਕ ਬੜੀ ਅਜੀਬ ਕਿਤਾਬ ਸੁਣ ਕੇ ਆਏ ਹਾਂ ਤੇ ਕਿਤਾਬ ਸੁਣਨ ਤੋਂ ਬਾਅਦ ਹੁਣ ਸਾਡਾ ਅਕੀਦਾ ਇਹ ਬਣ ਗਿਆ ਹੈ ਕਿ ਯਹਾਂ ਦੀ ਇਲਰ ਰੁਸ਼ਦੀ ਬਾਮਲਾ ਵੀ ਸਾਨੂੰ ਹਿਦਾਇਤ ਮਿਲ ਗਈ ਹੈ, ਅਸੀਂ ਇਮਾਨ ਲੈ ਆਏ ਹਾਂ। ਤਵੱਜੋ, ਅੱਜ ਵੀ ਮੱਕੇ ਸ਼ਰੀਫ ਜਾ ਕੇ ਵੇਖੋ, ਉੱਥੇ ਮਸਜਿਦ ਜਿੰਨ ਨੇ। ਉਹ ਮਸਜਿਦ ਦਾ ਨਾਮ ਕੀ? ਉੱਥੇ ਜਿਤਨੇ ਅਲਾਮਾਤ ਨਿਸ਼ਾਨਾਤ ਸਨ, ਜ਼ਿਆਰਾਤ ਸਨ, ਉੱਥੇ ਸਾਊਦੀ ਗੌਰਮੈਂਟ ਨੇ ਮਸਾਜਿਦ ਬਣਾ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਇਹ ਜੀ ਮਸਜਿਦ ਜਿੰਨ ਨੇ, ਕਿਉਂ ਕਿ ਜਹਾਂ ਜਹਾਂ ਗੁਜ਼ਰ ਗਿਆ ਵਹਾਂ ਵਹਾਂ ਸਹਰ ਹੋਈ, ਜਹਾਂ ਜਹਾਂ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਮੇਰੇ ਮੌਜ਼ ਸਮੀਨ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਏ ਉਹਨਾਂ ਰਾਵਾਂ ਤੋਂ ਜਿਨ੍ਹਾਂ ਰਾਵਾਂ 'ਤੇ ਚੱਲਦੇ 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 ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਸ ਗਾਰ ਦੇ ਵਿੱਚ ਜਾ ਕੇ ਬੈਠੇ ਜਿਹਨੂੰ ਗਾਰੇ ਹਿਰਾ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਬਸ ਇੱਕ ਬੰਦੇ ਦੇ ਬਹਿਣ ਜੋਗੀ ਜਗ੍ਹਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਯਾ ਅੱਲਾ ਤੂੰ ਕਾਦਰ ਏ, ਗਾਰ ਖੁੱਲ੍ਹੀ ਕਰ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਹੀ ਇੱਕ ਗਿਆ। ਬੋਲੋ ਯਾਰ, ਹਾਏ ਪਿੱਛੇ ਰਹਿ ਹੀ ਇੱਕ ਗਿਆ। ਜਿੰਨੀ ਕੋਈ ਇਹਦੀ ਜਗ੍ਹਾ ਮੈਂ ਉਨੀ ਰੱਖਣੀ ਨਾ। ਹੈਂ, ਕੋਈ ਕੋਈ ਕਾਣਾ, ਕੋਈ ਬੇਈਮਾਨ, ਕੋਈ ਦਜਾਲ, ਕੋਈ ਕਜ਼ਾਬ, ਹੈਂ, ਕੋਈ ਦਾਵਾ ਕਰੇ ਤੇ ਉਹ ਝੂਠਾ ਹੀ ਹੋਣਾ। ਹੁਣ ਇਹ ਮੇਰਾ ਨਬੀ ਏ ਤੇ ਆਖਰੀ ਏ ਤੇ ਕਸਰੇ ਨਬੂਵਤ ਦੀ ਆਖਰੀ ਈਂਟ ਏ, ਠੀਕ ਹੈ, ਉਨੀ ਕੋ ਥਾਂ ਹੀ ਬਚਣੀ ਚਾਹੀਦੀ। ਤਵੱਜੋ, ਮੈਂ ਤਾਲਬ ਇਲਮ ਵੱਲ, ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਬੈਠੇ ਨੇ, ਅਗਰ ਮੇਰੀ ਤਮਹੀਦ ਯਾਦ ਏ ਤੇ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਨਾ, ਅੱਲਾ ਸਭ ਨੂੰ ਦਿੰਦਾ, ਸਭ ਨੂੰ ਦਿੰਦਾ, ਪਰ ਦੀਨ ਰੱਬ ਮੰਗਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਦਿੰਦਾ, ਜਿਹੜੇ ਤਲਬ ਕਰਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੰਦਾ। ਤੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਪਰਵਰਦੀਗਾਰ ਐ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਣਾ, ਇਹ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਮੁਹੰਮਦ ਕਹਿੰਦੇ ਨੇ। ਐ ਮੇਰੇ ਪਰਵਰਦੀਗਾਰ, ਮੇਰੇ ਦਾਦਾ ਨੇ ਮੈਨੂੰ ਮੁਹੰਮਦ ਆਖਿਆ ਜੇ, ਮੇਰੀ ਅੰਮੀ ਨੇ ਮੈਨੂੰ ਅਹਿਮਦ ਆਖਿਆ ਜੇ, ਤੇ ਮੈਨੂੰ ਕਲਚਰ ਮੁਆਸ਼ਰੇ ਸੋਸਾਇਟੀ ਨੇ ਸਾਦਕ ਆਖਿਆ ਜੇ, ਨਾਲੇ ਅਮੀਨ ਆਖਿਆ ਜੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਹਯੁ ਯਾ ਕਯੂਮ, ਮੇਰੇ ਪਰਵਰਦੀਗਾਰ ਮੈਂ ਤੇਰੇ ਦਰਬਾਰ 'ਤੇ ਆਇਆ ਵਾਂ, ਇਹ ਅੱਲਾ ਮੈਂ ਤਾਲਿਬ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵਾਂ, ਇਹ ਅੱਲਾ ਮੈਂ ਸਾਹਿਲ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵਾਂ, ਇਹ ਅੱਲਾ ਮੈਂ ਆਬਿਦ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵਾਂ, ਇਹ ਅੱਲਾ ਮੈਂ ਜ਼ਾਹਿਦ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵਾਂ, ਇਹ ਅੱਲਾ ਮੈਂ ਮੰਗਤਾ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵਾਂ, ਇਹ ਅੱਲਾ ਮੈਂ ਮੁਹਤਾਜ ਬਣ ਕੇ ਆਇਆ। ਐ ਮੇਰੇ ਪਰਵਰਦੀਗਾਰ, ਹੁਣ ਮੈਨੂੰ ਅਤਾ ਕਰਨਾ। ਕੀ ਮੰਗ ਰਹੇ ਨੇ ਹਜ਼ੂਰ, ਕੀ ਮੰਗ ਰਹੇ ਨੇ? ਤਵੱਜੋ, ਇਹ ਦੇਖੀ, ਇਹ ਮੰਗ ਰਹੇ ਇੰਨੇ ਵਿਗੜੇ ਹੋਏ ਲੋਕ ਨੇ, ਕੀ ਬਣੇਗਾ ਇਹਨਾਂ ਦਾ? ਅੱਲਾ ਦੀ ਇਬਾਦਤ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਂ ਉੱਠ ਕੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਹੜਾ ਕਾਜ਼ ਦਿਆਂ, ਕਿਸ ਬੁਨਿਆਦ 'ਤੇ ਕੋਈ ਨਾਰਾ ਦਿਆਂ? ਤੁਸੀਂ ਸਹੀ ਹੋ ਜਾਓ। ਤਵੱਜੋ, ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਗੌਰੋ ਫਿਕਰ ਦੀ ਇਸ ਕੈਫੀਅਤ ਨੂੰ ਆਪਣੇ ਅੰਦਾਜ਼ 'ਚ ਬਿਆਨ ਕਰਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਵਾਵਾ ਜਾਦਾ ਕਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਹੈ, ਅਸਲ ਮੈਂ ਬਾਤ ਇਹ ਹੋਈ ਸੀ ਵੀ ਆਪ ਥਕੇ ਤੋਂ ਨਹੀਂ, ਦੋ ਚਾਰ ਮਿੰਟ ਉੱਪਰ ਹੋ ਜਾਂ ਤੋ ਪ੍ਰੋਬਲਮ ਤੋਂ ਨਹੀਂ ਹੈ ਨਾ? ਆਪ ਇਸ਼ਾਰਾ ਦਿੱਤਾ ਹੂੰ ਮੈਂ, ਸਮਝੇ ਬਾਤ ਕੋ? ਅੱਲਾ ਅੱਲਾ
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول مشرکین مکہ آئے، انہاں آ کے سوال کیتے، کہنے لگے بھئی اگر تو اللہ دا نبی ہے تے دس صحابہ کہف کون سن، سکندر ذوالقرنین دا قصہ کی ہے تے روح کی چیز ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں کل دساں گا، تے گل تے کنورم سی کہ اللہ مینوں دسے گا تے میں تہانوں دس دیاں گا۔ کل آ گئی، جبرائیل کوئی نہ آئے، 18 دن وہی نہیں آئی۔ اس میں موضوع کو طویل نہیں کرنا چاہتا، اشارہ دیتا ہوں، میں کہا کرتا ہوں اپنے انداز میں۔ اللہ کہندے نے سونے سارا جہان ساڈا نا نہ لوے، جی تم ہی نہ لوے تو سراپا میری حمداں کرن والا تے سناواں کرن والا۔ اللہ تو دل وچ تے ہے نا، مقصد تے میرا یہی سی نا بھی تو دسے گا تے میں دساں گا۔ اللہ فرماندے نے سنیا جی تیری زبان تو بھی اسی ایک لمحے لئی علیحدہ ہو جائیے۔ ویکھے نا، ہور مینوں کوئی مانتا ہی نہیں، مینوں پوچھتا ہی نہیں، میں کدی کسے دی پرواہ نہیں کیتی، تے اینا محسوس تے اوتھے ہی کیتا جاندا ہے نا، اینا احساس اوتھے کیتا جاندا ہے جتھے کوئی تعلق ہوے، جتھے گہرا پیار ہوے، جتھے گہری محبت ہوے۔ خیر، لوکاں نے رولا پایا، لوکاں نے شور مچایا کہ لو جی معاذ اللہ محمد نو محمد رب نے چھڑ دیتا ہے۔ جس وقت یہ گل پھیلی تے میرے محبوب پریشان ہوئے، تے جدوں حضور پریشان ہوئے نے تے حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آئے نے تے آ کے کہندے نے وضوحا واللیل اذا سجا، مینو قسم چڑھتے ہوئے دن دی، مینو قسم ہے، مینو قسم چڑھتے ہوئے دن دی، مجازی مانا کرا سونے اینا چاشت دے ویڑے دا دن بھی روشن نہیں جنا تیرا مکھڑا روشن ہے۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم، میرے ہل ویکھو، میرے ہل ویکھو کی جی، میرے محبوب صلی اللہ علیہ وسلم مینو قسم ہے، پنجابی چاہتے ہیں نا دوپہر لگے نے، چاشت دا ویلا ہو گیا ہے، خوب جدو کھل کے سورج آ جائے نا آسمان تے، تے 12 بجے تو پہلا دا ٹائم ہوئے، تے سورج ہوئے بڑا روشن، اوندا چاشت دا ویلا، تے مجازی مانا میرے سونے مینو قسم ہے تیرے چاشت نالوں بھی سونے کھلے ہوئے مکھڑے دی، وضوحا واللیل اذا سجا، تے نالے مینو قسم رات دی جدوں دے تے تاریکی چھا جائے اونوں تاریکی ڈانپ لوے، تے میں ہن مجازی مانا کرنا سونے قسم تیرے مکھڑے دی تے قسم تیری سونی زلفاں دی۔ اے میں دو قسم کھا کے تو اگلی گل کرن لگا، ما ودعک ربک وما قلا، سونے آنا میں رنج ہویا وا تے نہ ہی میں تینوں چھڈیا ہے، اللہ اکبر یا حی یا قیوم، میرے محبوب اینا بےمانہ نے اگے گل بیان کر، اوے میرے اللہ نے تے مینوں اودوں نہیں سی چھڈیا جدوں مینوں ساریاں دائیاں چھڈ کے ٹر گئیاں سن، میرے اللہ نے تے مینوں اودوں نہیں سی چھڈیا، اوے جدوں میرے دسترخوان دے اتے کوئی چیز کھان لئی نگر نظر نہیں سی آؤں، میں ابو طالب اپنے دسترخوان تے میری اڈیکاں کرتا رہتا سی، کیونکہ میرے چاچے نو پتا سی کہ میرے بغیر روٹی کھادی جائے روٹی کٹ جاندی ہے، بندے ود جاندے نے، جدو میں نال دسترخوان تے بہ جا بندے رج جاندے نے، روٹی بچ جاندی ہے۔ اللہ
sallallahu alaihi wasallam farmaya sonya zara o ghadiyan te vele te yaad karna kede vele jadon sattu khujura te pani leke te mere sonya makkah chhad ke te gare hira vich tu dere laye san allah farmande ne mere mahboob o main sadke ja tere aansuwan de motiyan to jane mustafa ਸਿਪ ਸਮਝਦੇ ਹੋ ਸਿਪ ਸਿਪ ਦਰਿਆ ਦੇ ਵਿੱਚ ਸਮੁੰਦਰ ਦੇ ਵਿੱਚ ਜਾ ਰਹੀ ਹੁੰਦੀ ਹੈ ਅੱਲਾ ਵੱਲੋਂ ਇੰਜ ਉਹਦਾ ਮੂੰਹ ਖੁੱਲਦਾ ਤੇ ਬਾਰਿਸ਼ ਦੇ ਜਿੰਨੇ ਕਤਰੇ ਉਹਦੇ 'ਚ ਪੈਂਦੇ ਨੇ ਓਨੇ ਮੋਤੀ ਬਣ ਜਾਂਦੇ ਨੇ ਤਵੱਜੋ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਚੱਲਦਾ ਚੱਲਦਾ ਇਹ ਗੱਲ ਵੀ ਦੱਸਦਾ ਜਾਵਾਂ ਆਪਣੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਬਾਰਿਸ਼ ਦਾ ਕਤਰਾ ਗਿਰੇ ਤੇ ਲਾਲ ਬਣਦਾ ਮੋਤੀ ਬਣਦਾ ਹੀਰਾ ਬਣਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਹੀਰਾ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਆਪਣੇ ਆਸੂਆਂ ਦੇ ਕਤਰੇ ਗਿਰਾ ਰਹੇ ਨੇ ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਇਹਦਾ ਕੀ ਬਣੇਗਾ ਮੈਨੂੰ ਇੰਝ ਲੱਗਦਾ ਮਸੀਹਤ ਕਹਿੰਦੀ ਹੈ ਸੋਹਣਿਆ ਤੇਰੇ ਕਿਸੇ ਆਸੂ ਦਾ ਸਿੱਦੀਕ ਬਣੇਗਾ ਤੇਰੇ ਕਿਸੇ ਆਸੂ ਦਾ ਉਮਰ ਬਣੇਗਾ ਤੇਰੇ ਕਿਸੇ ਆਸੂ ਦਾ ਉਸਮਾਨ ਬਣੇਗਾ ਤੇਰੇ ਕਿਸੇ ਆਸੂ ਦਾ ਅਲੀ ਬਣੇਗਾ ਤੇਰੇ ਕਿਸੇ ਆਸੂ ਦਾ ਤਲਹਾ ਬਣੇਗਾ ਤੇਰੀ ਅੱਖ ਦੇ ਜਿੰਨੇ ਮੋਤੀ ਹੋਣਗੇ ਓਨੇ ਤੇਰੇ ਯਾਰ ਹੋਣਗੇ ਸਮੁੰਦਰ ਸਮੁੰਦਰ ਤੇ ਦਰਿਆਵਾਂ ਦੇ ਮੋਤੀ ਲੋਕਾਂ ਦੇ ਡਰਾਇੰਗ ਰੂਮ ਵਿੱਚ ਚਮਕਦੇ ਨੇ ਕਿਸੇ ਦੇ ਮੱਥੇ ਤੇ ਚਮਕਦੇ ਨੇ ਕਿਸੇ ਦੇ ਗਲੇ ਤੇ ਚਮਕਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਮੋਤੀ ਤੇਰੇ ਆਸੂਆਂ ਦੀ ਬਾਦ ਮਾਰਜ਼ੇ ਵਜੂਦ ਚਾਉਣਗੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਸਮਾਨ ਦੀ ਹਿਦਾਇਤ ਦੇ ਸਿਤਾਰੇ ਬਣਾ ਦਿਆਂਗਾ ਅਸਹਾਬੀ ਕਲਜੂਮ ਫਾਬੀ ਅਈਮ ਇਕਤਾ ਦਈ ਤੁਮ ਇਹਤਾ ਦਈ ਤੁਮ ਮੇਰੇ ਸੋਹਣਿਆ ਜ਼ਰਾ ਇਲਤਿਜਾ ਤੇ ਕਰਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਯਾ ਹਯੂ ਯਾ ਕਯੂਮ ਇਸ ਸ਼ਮਾ ਨਬੂਵਤ ਕੇ ਪਰਵਾਨੇ ਹਜ਼ਾਰੋਂ ਹੈ ਜ਼ਰਾ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸਾਰੇ ਬੋਲੋ ਨਾ ਇਸ ਸ਼ਮਾ ਨਬੂਵਤ ਕੇ ਪਰਵਾਨੇ ਹਜ਼ਾਰੋਂ ਹੈ ਹਰ ਸ਼ਹਿਰ ਮੇ ਆਕਾ ਕੇ ਦੀਵਾਨੇ ਹਜ਼ਾਰੋਂ ਹੈ ਇਸ ਸ਼ਮਾ ਨਬੂਵਤ ਕੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਬੈਠੇ ਨੇ ਆਖਾ ਬੈਠੇ ਨੇ ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਬਰਾਇਲ ਮੌਲਾ ਕੀ ਗੱਲ ਹੈ ਅੱਲਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣੇ ਦੀਆਂ ਤੜਪਾਂ ਨੂੰ ਮਿਰਾਜ ਹੋ ਗਿਆ ਤਵੱਜੋ ਇਬਰਾਹੀਮ ਨੇ ਮੰਗਣ ਦੀ ਹੱਦ ਕੀਤੀ ਤੇ ਮੈਂ ਉਹਨੂੰ ਮੁਸਤਫਾ ਦਿੱਤਾ ਤੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਮੰਗਣ ਦੀ ਹੱਦ ਕੀਤੀ ਤੇ ਰੱਬ ਨੇ ਕੁਰਾਨ ਦਿੱਤਾ ਇਲਾਹੁਲਾਲਮੀਨ ਨੇ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਵੇਲੇ ਯਾਦ ਕਰ ਹੂੰ ਬਾਬਾ ਜਾਦਾ ਕਾ ਬਾਬਾ ਜਾਦਾ ਕਾ ਹੋਏ ਹੂੰ ਬਾਬਾ ਜਾਦਾ ਕਾ ਵਾਲਨ ਫਹਦਾ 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 ਤਾਲਬ ਇਲਮ ਕੋਲੋਂ ਮਾਣਾ ਸੁਣ ਸੋਹਣਿਆ ਅਸਾਂ ਤੈਨੂੰ ਰਾਹੇ ਹੱਕ ਦਾ ਮੁਤਲਾਸ਼ੀ ਪਾਇਆ
تو لبدا پھر دا سن، تو لبدا پھر دا سن، ہیں اللہ.